هيء اڪيلي ڇوڪري اتي ڪيئن رهندي؟ هي هتي رهندي نه، هي اسان وٽ بلڪل محفوظ هوندي. بانو ڪا اهڙي تهڙي ڇوڪري ڪونهي ڪا، جو تو جهڙن شڪارين جي هٿ اچي وڃي. هيء بانو بهادر جي ڀيڻ آهي ۽ تون اجايو پنهنجا اهي خواب ڏسڻ ڇڏي ڏي. اهو مون خان بهادر اسان جي خاندان جو ويري ڇو ٿيو آ؟ منهنجي ٻچڙي کي دربدر ڪري، ڳوٺ بدر ڪري، هاڻي وري منهنجي ڌيء کي قيداڻي بنائڻ چاهي ٿو. ملهار جو نالو ٿي کڻي ته مون کي پنهنجي لويل پڳ ٿي ياد اچي. شڪر ڪري قبلا سائين. خير خيراتون ڪري وڃي جو منهنجي هٿان بچي ويو، نه ته سڄي راڄ ۾ ڪتي جيان ڪيلي ڪيلي ماريانس ها. هاڻي به رڳو مون کي اهو ئي انتظار آهي ته مان رڳو ٻاهر اچان، باقي هن جي ڪنڌ مان ورت مان ڪڍندس. خان بهادر جي فيصلي جي پيشڪش ٿي نه ته پوء انڪار نه ڪجو. پر اهو صالح منهنجي اک جو ڪنڊو بڻجي چڪو آهي. شمس ائين سمجهه ته هو مون کي ماري چڪو آهي. هينئر هو ٿاڻي تي جيئن قابو آهي نه، ان جو ڪم اتي ئي تمام ڪجي.